اساسلارینی یول گتیر آهنگینین آموزشی. بو آهنگده کؤکوموز ائلیه بیلیریک ر اولسون، یا سول، اورتا سیملری هم قاباق سیملرله بیر ائلیه بیلیریک ر اولسون. تیونرده ایکیسی ده سی اولمالیدیر، اورتا و آشاغی. یا اورتا سیمی F ائلیک کی، همان سول کؤکو. بو آهنگده می کرم پرده‌سی ایشلنه‌جک. بو پرده می بمولدور. بونو می کرمه تبدیل ائله‌مک اوچون گرک بیر مقدار یئندیرک آشاغییا. بعضی سازلاردا می ایله می بمولون آراسیندا بیر پرده اولار. همان او می کرمدور. اگر اولماسا پرده‌میز، بو پرده‌نی آزجا یئندیرک، می‌یه یاخینلاشسین. بو حالتده. بو اندازه کافیدیر. پس نمنه بو آهنگده می دئسک، می سؤزو دئسک، منظوروموز بو آخیر پرده کی، یئندیردیک آشاغی، می کرم پرده‌سیدیر. آهنگ اوچ قسمتدن عبارتدیر. اول قسمتینی چالیرام، موزیکیدیر. سونرا کئچک آموزشه.